مورن جهڙا ماڻهو زندگي ۾ رولي ويندا آهن، ماڻهو ڪڏهن سوچي به نٿو. 24 ميل موريء جي دلربا دوست اشوڪ ڪمار پنهنجي بيوفا پرينء کي ميارو ڏيندي لکي ٿو، ها منهنجا پرين، ڇا ته اهي ڏينهن هيا، جڏهن تنهنجو ۽ منهنجو پيار عروج تي هو. دنيا سڙندي هئي، پاڻ گڏ گهمندا هياسين. پاڻ کي ڏسي الائي ته ڪيتريون نظرون پاڻ کي ٽوڙڻ جون ڪوشش ڪنديون هيون، پر تنهنجا وچن مون کي جياريندا هيا. منهنجا واعدا، منهنجا احساس، منهنجا پيار تنهنجي زندگيء جو حصو هيا. ڪيڏو نه خوبصورت منظر هيو جڏهن تون منهنجي اکين جي سامهون هئين ۽ تون خود مون کي چوندو هئين ته اشوڪ جاني زندگي جي راهن ۾ ڪڏهن رولي متان ڇڏين ۽ آئون توکي چوندو هوس منهنجا پرين تو ۾ منهنجو ساهه پيل آ آئون ته توکان هڪڙو پل به پري نٿو رهي سگهان. آئون توسان بيوفائي ڇو ڪندس؟ هڪ ٻئي کي ڀرم ڏيڻ، هڪ ٻئي سان واعدا وچن ڪرڻ، پر الائي ڇو؟ هيء دورنگي دنيا آهي، هتي مطلب پرست ماڻهو سڀ ڪجهه وساري ڇڏيندا آهن. منهنجون جڏهن هن سان اکيون اڙيون هيون، هن سان بي انتها محبتون جڙي ويون، هن سان جيئڻ ۽ مرڻ جا وچن واعدا ٿي ويا. چانڊوڪين راتين ۾ روح رهاڻيو، قرب ڪچهريون، حال احوال، الا ڇا ته هو وقت هو ۽ ائين ئي وقت بدلجي ويو. اچانڪ هن منهن موڙي ڇڏيو، هن دل کي ٽوڙي ڇڏيو. ۽ هو اچانڪ اچانڪ ڪنهن ٻئي جي گلي جو هار ٿي ويو. هن منهنجي سچي محبت، منهنجي سچي چاهت کي ٺڪرائي ڇڏيو ۽ هن کي اها خبر ناهي ته ڪنهن جي دل ٽوڙڻ، ڪنهن جي سچي چاهت محبت کي ائين ئي اڌ راهه ۾ رولي ڇڏڻ سان اڳئين ماڻهو کي ڪيتري تڪليف ٿيندي آهي. پر الائي ڇو موسم وانگي ماڻهو جيڪي مٽجندا آهن، اهي الائي ڇو سچن محبتن سان ائين ئي ڪندا آهن. منهنجي هن سان بي انتها محبت سچ پڇين ته هڪڙو جنوني عشق هو. هڪڙو پل هن کي نه ڏسندو هوس ته مون کي ائين ئي محسوس ٿيندو هو. ڄڻ ته ڪي سال گذري ويا هجن، ڄڻ ته ڪي مهينا گذري ويا هجن، ڄڻ ته ڪي صديون گذري ويون هجن. وري جڏهن هن جو ديدار ٿيندو هو تڏهن ائين لڳندو هو ته وقت رڪجي وڃي، بس آئون هن کي ڏسندو ئي رهان. هن جي مسڪراهٽ، هن جو ڳالهائڻ، هن جو انداز، هن جو نهارڻ. هن جي هر ادا سان مون کي ايتري ته محبت هئي جو آئون پنهنجو پاڻ کي به وساري ويٺو هوس. منهنجو پيارو دوست مڪيش جنهن سان جڏهن به ويهندو هوس تڏهن ان پرينء جون پچارون ڪري اکيون زارو قطار روئي پونديون هيون. مڪيش مون کي چوندو هيو ته اشوڪ ڀاء هي بيوفا دنيا اٿئي ڪنهن کي ايترو نه چاهج جو اڳتي هلي متان توکي ڪا تڪليف ٿئي. ان جون اهي ڳالهيون واقعي به اڄ سچ لڳن ٿيون. اڄ هو بي وفا اچانڪ اچانڪ مون کان پري ٿي ويو ۽ اڄ هن دل کي جيڪا تڪليف آهي اها آئون ڄاڻان ٿو ۽ پنهنجي دوست مڪيش سان جڏهن حال احوال ڪندو آهيان ته منهنجون ڪيفيتون اهو ئي ڄاڻي سگهي ٿو. دل شڪسته ٿي وئي ڪاڏي وڃان، خون ڳڻتي پي وئي ڪاڏي وڃان. غفور شاهه تقوي جي هنن سٽن جيان ته دل شڪسته ٿي وئي ڪاڏي وڃان، خون ڳڻتي پي وئي ڪاڏي وڃان. ٿي ويو جهونو جسم مرجهائجي. تازگي کسجي وئي ڪاڏي وڃان. راک ساڙي جا ڪندي آ روح کي. باهه سا ڀڙڪي وئي ڪاڏي وڃان. اڻ سڃاتن پيچرن تان پنڌ جي. جستجو جاڳي وئي ڪاڏي وڃان. حسرتن جا ديپ ٻاريندي سڄي زندگي گذري وئي ڪاڏي وڃان. هوء ڇڏي مون کي اڪيلو راهه ۾. هوء ڇڏي مون کي اڪيلو راهه ۾، مون وٽان تڪوي وئي ڪاڏي وڃان، دل شڪسته ٿي وئي ڪاڏي وڃان، خون ڳڻتي پي وئي ڪاڏي وڃان. هن ته بي وفا مون کي وساري ڇڏيو. آئون هن کان پڇندو هوس، تون ايتري خفا خفا ڇو ٿي رهين؟ ڇا مسئلو آ؟ ڪا پريشاني آهي ته مون کي ٻڌائي وٺ. هوء چوندي هئي، نه، بس ائين ئي ڪجهه گهر جا ٽينشن آهن، گهر جون پريشانيون آهن، باقي اهڙي ڪا به ڳالهه ناهي. مون کي اهو پتو نه هيو. ته هوء ڇو خفا خفا آهي، پر وقت اهو ثابت ڪري ڏيکاريو ته هوء منهنجي ڪڏهن به نه هئي. هن منهنجي دل، منهنجي پيار، منهنجي احساسن، منهنجي جذبن سان راند کيڏي. اهو کيل ختم ٿي ويو ۽ هوء وري ٻئي ڪنهن جي گلي جو هار ٿي وئي. هن ڪڏهن به اهو ڪونه سوچيو ته ڪنهن جون سچيون چاهتون محبتون ٺڪرائڻ سان ڪنهن جي ڪهڙي حالت ٿئي ٿي. اسان ته وري به هن شاعر جي سٽن جيان هن کي اهي احساس ارپيا ته حياتيء ۾ ڏاڍا ڏکيا موڙ آيا، مگر توڙ توسان نڀائي اچون پيا. صنم شرط ماڻهن گهڻا ئي لڳايا، مگر توڙ توسان نڀائي اچون پيا. صبر به رکون ٿا، ذهن به رکون ٿا، محبت ملهائڻ جو فن به رکون ٿا. دلي درد دوکا زماني رسايا، مگر توڙ توسان نڀائي اچون پيا. هوا ٿي هلياسين ۽ گل ٿي جياسين، محبت جي منزل تي پهچي وياسين. ڪيڏا ڏس ته قسمت ڪشالا ڪرايا، مگر توڙ توسان نڀائي اچون پيا. لکڻ عشق آهي، لڇڻ عشق آهي، رڻن جو ٿي راهي رلڻ عشق آهي. لڪي لڙڪ پاڻي دنيا کان لڪايا، مگر توڙ توسان نڀائي اچون پيا. ٿرن ۽ برن ۾ لڇاسين لڪن ۾، ڌڏي دل نه هرگز دغا جي ڌڪن ۾. پرين پانڌ ڳوڙهن سڄا ڳل پسايا، مگر توڙ توسان نڀائي اچون پيا. نظارن عاشق بهارن جا عاشق، اسين تنهنجي نيڻن نهارن جا عاشق. وڇوڙن ڪي واڄٽ اندر ۾ وڄايا، مگر توڙ توسان نڀائي اچون پيا. رليو خوب آهي رنو خوب آهي، مڃي ڇڏ ته محبوب محبوب آهي. الا بيس ماڻهن ڪيا پي اجايا، مگر توڙ توسان نڀائي اچون پيا. ها منهنجا پرين اسان ته اڄ به توسان توڙ نڀائي اچون پيا. منهنجا هي احساس تو تائين پهچن ته هڪڙو پل ضرور سوچجان ته هن اشوڪ توسان ڪيڏي محبت ڪئي هئي، ڪيتريون چاهتون توکي ارپيون ۽ هن اشوڪ سان تو ڪيترا وچن ۽ واعدا ڪيا. منهنجا پيارا پرين، اڄ به تنهنجو نالو اي پي منهنجي دل تي لکيل آهي، منهنجي هٿ تريء تي لکيل آهي، منهنجي احساسن، منهنجي جذبن ۾ تنهنجي خوشبو شامل آهي. تون بي وفا ٿي وئين ته ڇا ٿي پيو؟ اسان ته اڄ به تنهنجي راهه نهاريون ٿا، اڄ به توکي ساريون ٿا. بس ڌڻي در دعا آهي ته تون جتي به هجين خوش هجين، شاد هجين، آباد هجين، پر جڏهن به توکي ڪير راهه ۾ رولي وڃي، تنهنجي دل کي ڪو ٽوڙي وڃي، تڏهن تون هن اشوڪ کي ياد ضرور ڪجان، تڏهن توکي پتو پوندو ته ڪنهن جي جذبن سان راند کيڏڻ ڇا هوندي آهي. ڪنهن جا احساس محبتون ٺڪرائڻ جو نتيجو ڇا هوندو آهي ۽ ڪنهن جي بي وفائي جو درد ڇا هوندو آهي. هي اشوڪ اڄ به توکي ساري ٿو، تنهنجي راهه نهاري ٿو. منهنجي اندر جا احساس هن تحرير وسيلي تو تائين پهچن ته هڪڙو پل ضرور سارجان. ڪلهوڪو ڏينهن سارجان، ڪلهوڪا وچن ۽ واعدا سارجان، اهي مرڪون، اهي ماڻا، اهي رسڻ ۽ پرچڻ سارجان، ها، ڪلهوڪو ڏينهن ضرور سارجان.